جيڪا ڳالهه ٻولهه ٿي آهي، جيڪا ڳالهه ٻولهه ٿي هن ۾ مون انهن کان پهرين سوال پڇا ته ايف I اي ۽ هي آفيس جو ڇا تعلق آهي؟ مون کي ٻڌايو ويو ته هي ادارو 2025 ۾ ٺهيو آ. پهرين مون سوال پڇيا ۽ مون ڪافي سارا سوال پڇيا. اين سي سي آء ڇا آهي؟ National cyber crime investigation agency. ٻيو مون سوال اهو پڇيو ته اها ڪيئن ورڪ ٿي ڪري، ڪنهن جي ماتحت آهي؟ منسٽري آف انٽيريئر جي ماتحت آهي، جنهن جو منسٽر پنهنجو محسن نقوي صاحب آهي ۽ ان جو ڊائريڪٽر ليول جو ايڊيشنل I جي ليول جو ان جو ڊي جي آهي ۽ ڇاڪاڻ ته نئون ادارو ٺهيو آهي، تنهن جي ڪري في الحال اهي ايف I اي جي بلڊنگ ۾ آهن ۽ ان ۾ جيڪي انسپيڪٽر ۽ ڊپٽي ڊائريڪٽرس ليول جي سڄي ٽيم هئي. ڊپٽي ڊائريڪٽر صاحب ويٺو ۽ چار عدد انسپيڪٽر صاحبان ويٺا. انهن جو رويو مثبت هو، پازيٽو هو ۽ انهن جو رويو احترام وارو هو ۽ انهن تمام عزت سان احترام سان ڳالهيون منهنجي سوالن جا جواب ڏنا. پوء وري هنن جيڪا ڳالهه ٻولهه ڪئي ته هي اسان جو سائبر ڪرائم جو جيڪو ادارو آهي سو سوشل ميڊيا کي مانيٽر ڪري ٿو ۽ ٻيا جيڪي ڪرائم آهن اهي وري ايف I اي ٿي ڪري، پر جيڪي سائبر ڪرائم ٿين ٿا جنهن ۾ سوشل ميڊيا آهي، سوشل ميڊيا جا ڊفرنٽ پليٽ فارمس آهن ۽ پلس ان سان گڏ ٻيا سائبر ڪرائم جا جيڪي شعبا آهن، ان جي حوالي سان ڳالهه ٻولهه ٿي ته انهن کي هي لڪ آفٽر ٿي ڪري. مون اتي انهن سان ڳالهه ٻولهه ۾ ڳالهه رکي ته پاڪستان ۾ جيڪا پوليٽيڪل ليڊرشپ هئي اڄ کان 10 20 سال اڳ ۾، ان زماني ۾ هي ڳالهيون ڪونه هيون، پر ان زماني ۾ ڀٽو صاحب، بينظير صاحبه، رسول بخش پليجو، ولي خان، خان غفار خان، ان ليڊرشپ جي ليول جا ماڻهو، عطاء الله مينگل صاحب، بزنجو صاحب، اهي پنهنجي مختلف خيالن جو اظهار ڪندا هئا ۽ انهن جي خيالن جي اظهار جو انهن جو جمهوري حق هو. تنهن جي ڪري هن دور ۾ به اسين جيڪي وڪيل آهيون، آئون ڪانسٽيٽيوشن پڙهائيندو آهيان، ڪانسٽيٽيوشن آف پاڪستان به پڙهائيندو آهيان. هي منهنجو دوست آهي عامر نواز يا ارشد شر بيٺو آهي يا مظهر راهوجو صاحب بيٺو آهي، اهي سڀ دوست ڪانسٽيٽيوشن جا ئي پرستار ۽ پروٽيڪٽر آهن. Constitution of Pakistan freedom of expression جي اجازت ڏئي ٿو، فريڊم آف ايڪسپريشن ۽ پنهنجي پسند جي سياسي سماجي نقطه نظر کي ايڪسپريس ڪرڻ. رڪاوٽ رڳو ڪهڙي آهي ته ڪنهن به پاڪستاني کي يا دنيا جي ڪنهن به ماڻهوء کي وائولنس کي سپورٽ نه ڪرڻ کپي، اهو ته سڄي دنيا ۾ آهي. ته سنڌ جا ماڻهو جڏهن پنهنجي وسيلن جي، پنهنجي زمينن جي، پنهنجي انٽيگريٽي جا ڳالهه ٿا ڪن، تڏهن اهي وائولنس جي ڳالهه نٿا ڪن. سنڌ جا ماڻهو ڳالهه ڪن ٿا ته هي شيء اسان جي آهي، اها اسان جي شيء اسان جي هئڻ کپي، جيڪا پنجاب جي ڀائرن جي آهي ان جي هئڻ کپي، جيڪا بلوچستان ۽ ڪي پي ڪي جي ڀائرن جي آهي ان جي هئڻ کپي. سنڌي ماڻهو ڪڏهن به ڪونه ٿا چون ته ٻئي جي شيء اسان کي ڏيو ۽ اسين نه چاهينداسين اسان جي شيء ٻئي کي ملي. هڪڙو سوال مون کان پڇيائون ته صوبن جي قيام جي باري ۾ اوهان جي راء ڇا آهي؟ مون ٻڌايومان ته آئون ٻاهر تقرير، مون پنهنجي ٻاهر جي تقرير جي ڳالهه ٻڌائيمان. مون چيومان ته آئون هينئر ٻاهر ڳالهه ٻولهه ڪري آيو آهيان ته چار صوبا اسان کان سنڀالجن ڪونه ٿا. ٻن ٽن ضلعن جا آئون نالا نٿو کڻڻ چاهيان، ٻن ٽن ضلعن جا مثال ڏنامان، سنڌ جي ٻن ٽن ضلعن جا، جن جو بارڊر وري ڪن ٻئي صوبي سان لڳي ٿو. مون چيو اتي جون جيڪي وڏيون شخصيتون آهن سي پنهنجي ڳوٺ نٿيون وڃي سگهن وڏي ڪانواء کان سواء، ته ڇا توهين اهڙا صوبا ٺاهي مختلف ماڻهن کي ڏئي ڇڏيندؤ جتي توهان جي رٽ ئي نه هلي؟ هينئر وڏا صوبا آهن، هڪڙي پورشن ۾ رٽ هلي ٿي، ٻئي ۾ نٿي هلي، پر مرڪزي ادارا ڪوئيٽا ۾، لاهور ۾، ڪراچي ۾ ۽ پشاور ۾ موجود آهن. ننڍا ننڍا مثال طور صوبو ٺاهي ڇڏيو جيڪب آباد، اتي جيڪب آباد ۾ سڀاڻي رٽ ئي نه هجي ته ان سان توهان کي نقصان ٿيندو. ٻيو مون انهن کي چيو ته پراونشل اٽانامي جيئن ڳالهايون ٿا تيئن پاڻ ڳالهايون ڊسٽرڪٽ ۽ ڊويزنز ۾ لوڪل گورنمينٽ جي اٽانامي. لوڪل گورنمينٽ ڪي اٽانامي ڪي ليي هم ني بات ڪي هي ڪي ضلعون ڪو آپ ڪانسٽيٽيوشنل امينڊمينٽ ڪر ڪي ضلعون ڪو، يوسيز ڪو، تعلقه ڪو، ٽائونز ڪو بااختيار بنائين تاڪه جو ٿرڊ ٽيئر هي اس ۾ ڪسي علاقي ۾ هماري مهاجر ڀائي رهتي هين، ڪسي علاقي ۾ پشتون ڀائي رهتي هين، ان ڪي بجيٽ ان ڪي ڪهين پنجابي ڀائي رهتي هين، ان ڪو بجيٽ ملي ان ڪي اس يو سي ٽائون اور تعلقه ناظم ڪي ليي. يه نهين هونا چاهيي ڪه گهر ۾ ايڪ بيٽي ڪو آج تين بوٽيون ڪي بجائي دو بوٽيان ملين تو وو ڪهين گهر الڳ ڪر دو، گهر توڙ دو، گهر ڪو ٽڪڙي ڪر دو. انشور ڪرين ڪه اس ڪو سب ڪو تين بوٽيان مل رهي هين يا تين آلو مل رهي هين تو اس ڪو تين آلو ملين مگر ڪل پرسون اگر غلطي هئي هي تين آلو نهين ملي تو اس پي گهر نهين توڙنا. يه سنڌ همارا وطن هي، هماري زمين هي اور پاڪستان همارا ملڪ هي، هم سب ني مل ڪي بنايا هي. اس.